کیچ ءِ دمگ تربت ءَ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ تربت گریڈ اسٹیشن ءَ میری قلات فیڈر ءِ افتتاح کتگ۔ ایکسیئن بنگل خان مری ءَ اے بابت ءَ بریفنگ داتگ۔ اے درگت ءَ سٹی میئر قاضی غلام رسول بلوچ ءُ اے دگہ ہم موجود بوتگ انت۔ اے درگت ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ میری قلات ءُ ناصر آباد فیڈر جتا جتا کنگ بوتگ انت۔ دراجیں فیڈرے بوگ ءِ سبب ءَ یو سی ناصر آباد ءَ لین نہ بوگ ءِ وڑا بوتگ۔ بسیمہ تا پنجگور ءِ نیشنل گریڈ ءَ ہمگرنچ بوگ ءُ گوادر ءَ 300 میگاواٹ لین رسگ ءَ مکران ڈویژن ءَ لوڈ شیڈنگ ءِ جیڑہ گیش ءُ گیوار بیت۔ ادا چہ سریکانہ بگر تا ناصر آباد ءَ بروتیں، بلے چونکہ مئے بجلی ءِ دائمی مسئلہ ءِ، مئے ضرورت 150 میگاواٹ ایں اور ادا مارا رسگیں 100 میگاواٹ، لہذا اے بلائیں فرق اے۔ اے فرق ءَ کسیں تربت گرمتریں جاگہ ایں، پاکستان ءِ 54، 55 ڈگری سینٹی گریڈ بی، او بجلی کہ نہ بی گڑا مردم کسیں ہر چیز ءَ بیوار بی۔ ما مبارکباد دیں واپڈا ءِ سنگتاں، کیسکو ءِ سنگتاں کہ آہاں اے فیڈر ءِ سرا مرچی افتتاح کنائینتا، لیکن مئے سنگتانی گوما دستبندی ایں کہ بہ کوشش ما بکناں کہ رمضان ءَ ما مخلوق ءَ را گیشتر سے گیشتر بجلی بدیاں تاکہ آ متاثر مہ بی۔ او اے دوران ءَ اے 5 سال ءِ توکا تقریباً 60 سے 70 کروڑ روپی ما وت چہ وتی فنڈا ادا for extension, for transformer and pole ما داتا۔ و چمے وجہ چہ بازیں حداں تک کسیں بجلی ءِ مسئلہ ختم نہ بوتگاں، بلے کمتر بوتگ۔